ٿي. نه نه ڀائي الله جو شڪر آهي. شڪر آ ڳوٺ ياد اچي ٿو يا. نه ڀائي ڳوٺ ته ياد اچي پيو پر هاڻي گاڏيون ٻاڏيون ملن ڪونه ٿيون. رات واري ڳالهه پڇانء ٿو ماڻهن کي به ٿوري خبر پئي. جي جي عمران ڀائي. رات ڇا ٿيو؟ رات مسئلو اهو ٿيو ته مان کير وٺڻ پئي ويس اٺين جو ٽائيم هو ته پوليس مون کي کڻي هلي وئي چيائين هتي سڄو شهر بند لڳو پيو ڪرفيو لڳو پيو ٻاهر ڇو نڪتو آهين مون چيو ڀاء کير وٺڻ وڃان ٽي وي ۾ ڪم هوندو چيائين هلي ٽي وي توکي ٿاڻي تي ٿا ڏيکاريون. ڇا چئين تو؟ چيائين هلي توکي ٽي وي ٿاڻي تي ٿا ڏيکاريون. تون ڇا چئين؟ مان چيو بابا چينل ۾ ڪم ڪندو آهيان، چي تو هل ٿاڻي تي وٺي ٿا هلون، پوء هڪڙو جيڪو پوليس وارو ڊرائيور ويٺو هو نه اهو وڊيو وڊيو منهنجي ڏسندو هو. ڇا ڏسندو هو؟ وڊيو جيڪي يوٽيوب تي تان وڊيو ڏسندو هو. ها. چي ٿي ڀئي هي چانڊيو معنيٰ عاشق چانڊيو آهي تان هن کي ڇو کنيو آهي، هن کي اسان سڃاڻون ٿا يوٽيوب تي اچي ٿو. اڇا. مون کي ڇڏي ويا چي ڀاء رات جو رلندو ڪندو نه ڪر جو ٻاهر ناهي نڪرڻو. نه اهو ڊرائيور ڪي ان پوليس جي گاڏي ۾ هو؟ ها پوليس جي گاڏي ۾ هو. اڇا ان توکي سڃاتو؟ ها ان مونکي سڃاتو چي منهنجو وڊيو ڏسندو آهيان. تنهنجو وڊيو ڏسندو آهيان. جي جي. پوء توکي هتي ڇڏي ويو؟ پوء هتي مونکي ڇڏي ويو. پوء چانهه نه پيتئي معنيٰ؟ چانهه پوء کير ئي مليو ڪونه چانهه پيتي ٿي ڪونه. اڇا پوء يار تون ته وڏو پريشان هوندين چانهه جي چڪر ۾. ها معنيٰ ڇا ڪريان. چانهه توکي ذري گهٽ ٿاڻي ۾ پيئڻي پوي ها. ها جي جي. هل مثال توکي کڻي وڃن ها پوء تون ڇا ڪرين ها؟ پوء عمران ڀائي توهان کي فون ڪريان ها نه. مون کي فون ڪرين ها؟ جي ها. ها يار سياڻو آهين دماغ اٿئي ۽ جي موبائل کسي وڃن ها ته پوء ڇا ڪرين ها؟ پوء بس ڪوشش ڪري توهان سان رابطو ڪريون ها. رابطو ڪرين ها معنيٰ. جي جي. هل ٺيڪ آ پوء ڳوٺو موٺو فون ڪا ٻه آيون اٿئي نه؟ ها عمران ڀائي ڳوٺان فونون اچن ٿيون. ڇا ٿا چوني؟ چوندا ٻاهر نه نڪرندو ڪر گهڻو ۽ جيڪڏهن گاڏي ملي ته هليو اچ ڳوٺ. گاڏي اچي ته هليو اچ ڳوٺ. جي جي. اڇا ۽ ڀلا هو هڪڙو تنهنجو پرين آ ان فون ڪئي اٿئي؟ ان فون ڪانه ڪئي. ان فون نه ڪئي آ؟ ان کي خبر آهي تون ڪراچي آن؟ جي جي ان کي خبر آهي. اڇا جي ها. هل ڀلا ان کي فون مان ڪيان ڏسيانس. بلڪل ڏسيو. توسان هتي ملي وڃي. بلڪل ملي وڃي. ها. جي ها. هل صحيح هاڻ ته ٺاهه ته ٿي ويو آ نه توهان جو پاڻ ۾. ها هاڻي ٺاهه ٿي ويو آهي. ها. جي جي. هل صحيح آ ٺيڪ آ مان ان کي فون ڪيان ٿو پوء متان توسان ملي وڃي. صحيح آ ٻيو ته ڪو مسئلو ناهي نه. نه نه ٻيو مسئلو ناهي. ها ڏاڙهي وڌي وئي ٿي. نه نه نائي وائي سڀ بند لڳا پيا آهن. نائي وائي سڀ بند لڳا پيا آهن. پورو ڪراچي بند لڳو پيو آهي. پورو ڪراچي بند آهي اها واقعي تنهنجي ڳالهه صحيح آهي يار پوء هي تون ڪيئن هاڻي تنهنجو لٽا وٽا ته واهه واهه هيرو لڳو پيو آهين لٽن وٽن ۾ معنيٰ ڳوٺ ياد اچي ٿو. ها ڳوٺ ياد اچي ٿو. ها ننڍڙا ٻارڙا به اٿئي. بلڪل. فون تي ته ڳالهائين ئي ٿا نه. نه نه فون تي ڳالهائيندا رابطو ٿيندو. هل صحيح آهي مان ڪوشش ڪيان ٿو ڪا گاڏي وڃي يا ڪجهه ٿئي ته مان توکي ڀلا موڪليان ٿو. جي جي. صحيح آ ٺيڪ آ. هل مان ڏسان ٿو ڪا متان گاڏي وڃي مان توکي موڪليان ٿو. اوڪي اوڪي هل ٺيڪ آ.